maxay ahay toonay dalkana allah noo xifdiyo dhammaanteenna allahna wada xifdiyo taa markaan taa uga gudbo ilaahay bay tiisa ahaataaye waxaan idiin sheegayaa caawo war yar oo fila kaadi iga soo gaaray fila ku kaadi fila kaadi aan u bixiyey meeshi dhammayd ee waddanka laga xukumayaa kaadi saa loola istaag fila kaadi maasha allah soo dhawaada soo dhawaada xisbiga damkasii arrimihiisii oo xaqiiqaan idiin sidaa waxaan idiin sidaa dalku meesha lagu wado iyo meesha uu ku socdo habeenkii xalay ahaa madaxtooyada ilaa habeen hore laguma kala bixin saasaa fila kaadi fila kaadi saasaa laysaga daba wareegay aniga dad baa iigu jira however soomaalinimadu ay ku weyn tahay qof kasta oo soomaalinimadu ay ku weyn tahayna wixii meesha ka socda waa ii soo tabiyaan ayagoo ayagu ay dhex joogaan baa fila kaadi akhbaarteeda u ful alla ii keena habeen hore waa la shiray xalay waa la shiray aaladda fogaan aragga waa la iskala hadlay meeshaan waxaa loo socdaa koonfur galbeed ninkan madaxweynaha ah ee la doorto xasan shiiqa waxaa loo diray inuu wasiirkii koowaad uu keeno waa uu diiday inuu keeno nin ekisbayer ahaa oo dhacay uu yidhi isagaa idiin ah dadku caqliga ma wadala haddii marka wax la isku darsaday oo wax isku darsiba meesha uu jiro ummad walba waxay xaq u lahayd baa la rabay in la siiyo ama ha u yaraadaan ama ha u badnaadaan otherwise waysan ahayn in la keeno laakiin hayn ayaga ah iyo hayn kalay u yeerteen inay dhahaan nabad iyo nolol baa naga xoog badan maxay ay toonay dowladnimada kuma gaarna annaga saan ha la yeelo aan kala daadino la idinma dirina waxaa la idiin diray codka la idiin siiyey inaad inta isku kalsoonaataan aad dowladnimada daadajisaan horena aad noo wadaan kow horta ninkii maad salaad ahaa iyo masar imaaraad iyo masar haddaa aragtin waa wiil iyo walaalkiis sidaan annaga iyo etoobiya aan walaalo u nahay walaalo u yihiin sirdoonkayagii waxaa gacanta ku dhigay toonay imaaraad iyo masar maadluuser waxaa loo dhiibay oo lagu wareejiyey hay-addii sirdoonka ummadda soomaaliyeed shalay wuxuu dhihi jiray waa shabaab asaga afkiisa laga hayaa hay-adda nisa sirdoonka nisa waa shabaab saakay kaliya iyo laba xaniyood inta yeelatoo dhex fariisatid habeen walba wiil kenya badan noo dhexeeyaan bado ninay badan noo dhexeeyaan baa kusoo beebeeya markaasu wuxuu ku keenaa xaafadda waa ku sii wadaa waa ku soo wadaa ugaandhays baa ku wada adoo kii soomaaliga ahaa ka cararaya fulaynimaalkaasaad ka taagantaha geesinimo yeelo wallaahi anigoo naaga anigoo gabar ah haddii intaa la iga goynaya intaa haddii la iga goynayo waa ku dhimanaya hadafka aan la imaana xagga iyo xagga inaanan uga dhaqaaqin xaan ku iri horta mahad luuserna intaa baan u sheegaya labada cagood dhulka inta ku xajisid hay-addii shalay aad lahayd waa shabaab waa dhex fadhidaa dhex seexo weliba iyadoo qurux badan oo sida loo nadaamiyey ilaahay uu ogyaa gurigaaba khadiijo waa dhex joogtaaye dhex seexo kow waxaan u soo ragmanayaa koonfur galbeed reer koonfur galbeedow dhegiinay amaahiya barnaamijkana qaada oo xaafadihii laga xukumay ku tuuryeeya saddexdii baarlamaankana lahaa waa ugu sarraysaa shaydaan madoobe sacdiya kastuumalaay abshir qaroofow cambe qaroofow saddexdoodii waxaa lagu heshiiyey oo ayaga heshiis gaara ay galeen in xasan sheekh uusan keenin ra-iisal wasaare oo u joogo faaruq roble faaruq okay koonfur galbeed waxaa duulaan ku ah saddexdaas anigu aan soo sheegay iyo waxaa duulaan ku ah ninka la yidhaahdo jawaari ninka la yidhaahdo sharif sakiin ninka la yidhaahdo ilaahay kuuma darnaadee blacki ninka la yidhaah ilaahay kuuma darnaadee saransoor
نينك اللي يرادو حا يا مدوبودا آمن فرقوقدو حين أيقاس أه إيا حين أريق إبضايدا أه إيا حين بالاعن رير أبتيقاي أه وحسن شيخ إيا قوايب أه وحال إنقادين إيا إن لوبتاقو نينك اللي يرادو كوفر قلبيد إيا ماشا بين بير إنتا لغو قلو لي يرادة حتى لو سلمو قيس إنتا لو فريستا لي يرادة وريا أردو إسكتك إنتا سوقفوت باقل قالينا يسو أربتا لفتا قرين إن ماشا لو قطاقو كو لفتا قرين وحاد دبا السعودة وأن أغاي وقت حاضر كان أو دبا السعودة نينك اللي يرادة نينك اللي يرادة قرقر يعني قود لاوي حل دبان لاس يددكاس عادقة أهي سياسيين تا إسكو شاقايا وحا ويليس قديتشو قديش ملف ملف باوي لسا او ايالا نقصو عطددك كوفر قلبات كامتا قديش او يداد واق قبر مدلود او ابقار عسمان حواد لقي ابقار لإسكو مفعنا هرشبه اللينا وحي قطايا حلق لبعنا بارلمان لبادا قبيل او ابتياشيت ايادو انت نحفري ستيشي ساكا كيرتو وقضب قضب ككالي اللبعد ان قرقر أبشر بقاري باللقوة داي وحبا اللفتة قرينة كون مروك سرانين أبشر بقاري إسكا سوئيل وقضب ككالي محاكو سوهارين اللفتة قرين حين إبدا إداء أو درء أو دوفار دوفار إلا الشيء نوحي إلا السعودان نمان كاس أنو عن صوى الشيقي حين نوحي إلا السعودان اللفتة قرين إنتا أقول حوقة بدا اللفتة قرين باي إلا السعودة لفت قرانا ويد بان كوشي ايقيا حبان هوري وانو قرية ديني وايس الشيء شالي وحال لقاوة هلا يا آلات دفقان آرقا او لقوقو خرعين ايي ان بكو فرق البيد او يما دحس الشيء ايادو اي كدن بيان نمانك آن كوشو شيقي اي كسو تيادو كو فرق البيد ماان تاي وعدنا كفارسين في اللقادي أي أنت كنت تفتفل إذا كانوا ينكا أنا بحاجة قال أنا بهدف كي جوا كل منية معارض جمري بان أهل نبض إيا نللنا قبل قد سيء وذا نيجي وضد هاي في وذا أو كوالتي وذا بقول كي وبقول وياه حال إسك بدرجة تولدني ما الله يدي كرر بقى إيه مسات كل الصعلة الله يدين ما يلا صعدت لفت قرين آلد دفقان أرقى الله قير وحالي لفت قرين أو إنا وضع هذا النار بنا كوفر قلبيض وإنا نمادنا كوفر قلبيض محاك الصوري حسن شقدو ميل ربا إنو اتقو محيو اتقي وعيا كسمايو ميسا صومالي أحين محيو اتقي وعيا بطلان ميسا صومالي أحين محيو اتقي وعيا قل مدك بكسو تشيداي قل مدك اتقي وعيا محيو اتقي وعيا غير أبتقي رير شبع لي كسر كذاني رير شبع المحيو تجواي دبيجا ويد ويدنا دبيجا ناس عدد إيه ويدنا محاك كل ميالين محاب ويدنا بكسر أوري كافر قلب هذا محاك أوري وإنا عقل إسكوي دينا إيه ضدنيمو محاك أوري موحى لايا كافر قلب هذا إيه مجال هذا مقدسها ما ده حد لايا أو حل دمان هذا لبذا بقول إيه طبعا كعدد ككسيه مكافر قلب هذا إيه قبل كبلاد الكلية كسر كذين نو كما سوتشيدان صومالي بيك سوتشيدان جبلان بيك سوتشيدان جبلان تك ويك دي دي أدر كوفر قلبيت أبي أحمد بيد دبادة كل شرطه هدات سردون كصومالي يما قعدة مقدشة أي فقيانة أو إمارات إيو إيو مصارعة أدر بيد دبادة كوفر قلبيتنا أو عاسمة دي دو بيد دبادة أي تانا وحي إحرانته أبي أحمد حانكو إيري أني قرر لك أه ولما علك إتوبيا كرر لك أقصد دوبناي إتوبيا شكله وعي أجهين أو صنده وعي أجهين أو تمت دار وعي أجهين أو كم يجي يجا مكان مقطع يجا كسر وضع فرعنا ها كويري أنا عرب ما بقي بس ما بعدي مذا بكاس مذا وبنستة مذا بكاس مذا وبنستة أبي أحمد يعرقنا مذا بكاس واسكسي منا قروح ذا واسكسي منا تما واسكسي منا حكو ديديا كافر قلبيت وحي هوستا جيسا او اوتوماتيك لاي هوستا جيسا اديس ابابا
كان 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 كسمعي تشاقص أو كان يما استقيت شريني ما عد بقى لها اللي شرتي ما تضبع تشوقي تشبك ودي شري نو عدو دي شرت الله معك لفت الجرين لمبر كايجا حق سب قلب قربان كايجا دقي والله وبالله وطلعي في لك هذه ضد نحفر يا أخصم بالله العظيم تليفون كي يقصد تبي أو والله يا حسن شيخ وفشل ما يا ميلا ندقاق مقرانا يا وفشل ما أنا كورا وفشل ما إلهي إذن كيس حبا يا لذو يا إذن حمر أنك على كافر قلبات قبطنا تشوكت مرلبات بان كل إلنية إلهي مقالة مقدشانا قحوتي كون نقطو بركع كون نقطو أنا قوي هاد نقل مذوك السوچي إذن أنا كون نقضى قبران مقاهين لوالا أرد وإنان كلا دينا لوالا أرد تفق تفق ذا وعينا كلا ديناي دولة نما ذا واد وضعنا دم كسي اسمي دم كسي وقاتية والله أوسن شريف سكين حدو سياسي قامري نقطي سياسية دا قامرتي اي قامرتي اي معيضو انت هالله اتاي واعنا يا سياسة دا قامرتي حدو تواري أوسن دولة دي محمد سياد بري وثير وقها مركو محمد سياد برنتا قال النار وي حفيسنا ساء وترتراي حدو سياسي قامر النقطة أن سياسية تكتي نبض إيا النرارة وأولا سياسيين أن إذ الله ذكرين ولبا محاك الصاورة كافر قلبات أبشرو أم بخرافو أي أي ضريبة أنا هداد حلقني بقى اني ما انت مردن بكسو نقطي حلقني بقى اللي قوي رادو هادا مرادا انا كترنا ايكو مجرتو ننكا اقوين اي قلقالنا ايا اي لانا اناد ادقو تايوا الله صعودا وريا قنسيري يهو اي ان ايح يحينين اي ان ايح يحينين داد كيسي شلا انت بيها ايا باد كلاقا وادا قدايا ان امنا حيلي هالكا اني مرايا علاشي ساوش قيستاي توك توك داري دافار دافار دري ابشروا هذا دار كطافو مرض ان كتراونا كما جرتو دار كل سي دم بو عبد الله اذا اد كسو فريست بان كوري هذا بيها ابي انا برحكا اي يا اي ودلو عاد قاتا اي ان غرغيس اي غاديس لفولاي اي غاد كيس عنبا اي شلا انت لو غوي شلا انت لو غوي قدك انت لو قدا غيدك عنبا وحنا دبك انت لو دجي سو سن حين دبا هوس اوغا سو بخنين با انت قد لو قدا وحلين سو اولالي هو اولالي يا سا انت مرقي لو غدفتا وحلين قدك لو غدا سا لو دوغا دخشي سا لا دبع غيا الا كاوا وكاوا ولي الا او دحسان ابشروا وادا مرقاتي ايغا ننكا قرواياي وحي قبط يسير لبضي ننكا قرواياي إيوا بيضا بيا لغاقة قرواياي اي اي ضلي ناك تهالكا كوفري ستا عم بقرافاو عمشر قرافاو وانيقا توقي او توقيس حاكا صورة كافر قلبي ما لطاقا قبل هذا انا لايدا ليها انيقا لمبر كنتم با وحا للربا عم با ايا قيدا كبحي اللي قبا بيا بان بان اللي قلنو مالكا ساساق اللي ساكا عسرا يسولي الله رواي الله رواي مع الله حنطا ديا كبا عقبا كيان اي اي مالي الله يبا ركو نافين سرين منين هداد اويدت حدارا سياسة دقن بناكا كاقا سارنا كو ايرا هدن بانا لأي ايو يير توق يو توق نالايو نهار كاة عادقة إيه أفرتك عادة مبايسة من مدبان مقعيضة ذا أكينا يا عيبنا توقي هو قائن كأو ملحتا يا وريا واحد كون في اللك عادي واحد كون نحيسين أنقواني أقه عضان لقصة واتي سعدي يا كستومة مال أي دقان أولا يضعب ما بجرتب سا لدنا ما لفتنا ما هاني أضاق حما شايدان مدابا حرسي يضع حيران إيه براكي إيه محي أي تاري يسرنسر يا من فرادوخدو يا جواري مسخولا دقي شريف توك شريف سكين انت داس وحي وهوس فديان حسن شيخ وهوس فديان ان قبل كبي دبا لو هر كان لو هوس كان حمر او برعدك يا توغدو اي سا امل فيستو او بحي اي تن انت وداين كان لو غرو او وبيض لو غرو او قبدا سو لا باباسري لفت غريرو هل يهيرو عداتي دولة إتوبيا لقل هو يدي وصل برتاكي مادنا
ديارة دا عيدا مدا قرقر يا رم عد يا دوفان أذاي كنت بهوس تاقية مرة ما تبان كل قعد ليا في الله كادي واحد كصعد طبان أجه محو كاس دوريا نك أوسير كي كوات عن مقعابن وريا محو كاس دوريا ورلفت جرين يجو جاي يجو جاي لفت جرين يجو جاي لفت جرين نك وسير كي كوات كبقية إلا ما راح أقعد نركب واحد شلة نبض يا النلال أكون بلن بقول يا تمام بو أدق وايستا نبض يا النلال مركز تيجوتا مركز تسو مالي وين دافع دور ده دتك تجوا وا وذا نبض يا النلال هيا أخلي يا مبدأ لا إيه ماذا كافر قلبنا حد عنك يقول عليا بدلاً دحستك قلت بحد حد دحستك تعيشك كسمايا دحستك مركز كبعدي سوق كايكين لكن كافر قلبي واحد كسر أوري ما هي تاني واحد ليري صعب محا لطو ما بين كده واحد كتير نمكي النعاج ملا إسكوش كاسدة عيار تبين كل لطمه شو نمكي النعاج إسكوش كاسدة مركز قدر قدر لفيري صعب محا بين كل لطو ما بالي هدي سوى كتير واحد كتير تمشاش واسو كاسي بقى كتير محا كيري إن لفت الجرال يرادو إن فرماتيو لسعودي إيه أسقى على قريه محا كوري إن نقعد نبى إن فرماتش تاجر هو أدي فاصة وقع إذا نعد مصيرته إذا نعد مئيرسته ضدني ماذا يا كاسة كرة يا قبكة أديك ساكة الله وذا بقى إنسان لفت الجرال أيلا كرة عصنا هيا حالا إسك سعرية ما أنت أس ملايين وضرة سعر للا جارة أدان أقحمة أدي أدبان أقحمة سياسة دين وابن شرطي ربلا كاميرا ده اللي أجا ربلا فارو اللي أجا كاميرا ده بساك أنا قول إجت عبد إله يا ريت الوسارة أنا إكس باير هذا الوسير كي كواك وعد الله ده كفر قلب أجست أجيني أنا أكبر على كاك أجا سنجري حداد أدوك إمارات إيه عرب أضغطك تين أقسم بالله العظيم إتوبيا كانوا يستجينا أو والله ناكت أول الله يسوى أنا جا لا نشفته لفت الجريرة وفي الله كادي أقسم بالله العظيم وحكسر على أولي سواح كرا عهيري وحكسر على إلا ساقبت وحانا كوغور هي دك هاد أدوك أنت هذا كسو ديسي وعليكم السلام ورحمة دك هاد أدوك أنت هذا كسو ديسي با با برت كوي قشرة إي أفر حبوت دوا نقع في الله كادي أفر إلا ما تكسع أنا قفت يا وحا لو قشة كيا وريا كوفر قلبت وريا كوفر قلبت محل لو قشة صيام مرايد بالغة إيقا مرايد مرايات بالغة لغا كوفر قلبات هاي لفت قرية محالة وقصعدة ما عادان قل مدوك ما لقالة هرشاد اللي محاكا صاوري محاكا اوري راح وينتا انتا الضبط اللي فينتا اتوقع ده انا واعقان وانتا صوشاقي او تواري وقورا يتوقع توقع داري او كل حيقة شريف توقع أو كحجة شيطان مدابي سحر ديني إيه حرسية ديني إيه وحي أد قبان جرتان وطن قرآن بالغة أقل استعفر إيه طبان كي يبقلك أه عذر كان ياتباك اسمعي كفة ليهي لحسا عباني مانا لحسا يانا دلدليهي بضا يانا كلوك يانا دلدليهي مدحوينا ما أنت تشغل واد تشغل سيلك قمر كيسان لوغل نحجي حاني بلد حاوة أصقع مدحوينا أها إنا فرماتش وأقول يمد إنا فرماتش وأقول يمد محو أقعد لواي محو أقعد لواي تاس محلو أقعد لواي تاس أو أنا قط نصام عليه دافع دون لا تجنا أول دعوانيني محو أقعد لواي ساكع كافر قلبنا وأرداميا وحاسي وال والجت جاي حسن شقة وحاسي والجت جاي عقل إيه ما ساكع ولا سوى ذا كذا سوشيال ميديا وكو ذا كرنا قولي قاعد تحدي ساعة وعم بولد عطنتان أنا قوي أبنى هاي إيه إنا ديدت قاربا واحد لقى الشيء جاي مركا يفل لك هذا الجلال أرمان ممو كبار قشش إلا هو أنك كشفت فل لك هذا يا أرقضك السوق وقال قروح بضنع أرقضك السوق وقال قروح بضنع أرميشي وقضك السماهي قروح بضنع أنا واحد أفكي حربان واي حر ابن الدين يقول ملا ابن الدين يقول ملا وحلا يقول ما يقلني حرب قاضي وركان قاضي أنا واحد ديس صحيح
وريا خليفه شير قرايه اذ ليده او حسن شيقه وعانا شبكاقي اسماعيل برامبرا واكو ديدي هاي جاي نو يري صومالي كاو امورك يا ترى ساكا واكو ديدي وحبها برال حتى انت اللي سيقاتك السودا قاتك الدين السودا يا الموضة كل مريه باي كفر قلبنا استاجي ومايو محاكو إري حسن شيخ أو محاكو إري وياكو ديدين بكوز صومالي با حساسي كقبت وأقين إلا ودا دعويني ساكا بنكي جيجي بنكي جي صوماليا أو أمد صوماليا أو طل أي وضلاي با إمارات ساو نحولي سردان كاقي با ساس دولة شيشاية أو نحولي إيه سنتا الصرو إنتا لقا إلالي دولة شيشاية لديدي ساكا وحالا إيه كيري ما بلوسر أو مال أصعدي مال كصعد قوى إن شاء الله سردون كيس كل شيء جاي إيه محيط تونا على الشباب ساكت على الشباب فرائس كل التاني ما قاتي ما تقو سارة وما قاتي حل دبان كاجينا وعد كصوتك تي ساكت على الشباب هدي ترتو أنا قعمة كل تيرة ما قاتي هيدي الضمي إيه ومد الصومالية اللي قحوا كم وعدك إلى عشرة وعد الشباب والطريق اللي فني إيه هاي وعلى إسكا سهور تشيستا مركاسا واحا الله يرى وضاق حمو شايدان مذوبي إيا تواري توك الله يرى مركاسا وحيرا محان سمينا سوحي نايم ها اللفت القرين ماشا الله قطور عقب ابدا يدولا دعضو كتار لما تورا يا كورن لما تورا يا او والله يا مركي كان تشوب اللان ميلا كانو كان تشوب اللان تشوغا مركي ميلا كانو ايه ميلا صار عدد اللي احنا قبل بابر اسكفرين نابي يا إيه ولا حساب تما حصل شق لبك اليوم وكل حساب تما أويا شو أو بطلع الله ف وكل يا سكرتية ضني ما وكل حساب تما بعد الحساب تن قال كان الله وضع أقل أنا يا ولا أقل لو وضع نقول يا شل سوكي يا كم هذا بقين ما أنت أبي أحمد بتشوجة لاندير لاندير طليقة هاي محاكم بدل إنسان محاكم بدل إنسان محاكم بدل إنسان أبو ربا وسود داية وأضيع أدير كينا أنا أقول فري باب الله أصدق يا إنا داير أويس يا كل قد فري باب الله يا حبو بكاس وأهلا ضيا ضيا وأنت تكيكا وأدير رضي وأبتقي منه وأدير كي منه وأبتقي هل السود دايو هيا معوس قبل يا مرك قبل هذا هل الدلو يا رامي يا مرك أبو ربو وعقلك يا مسكح دي نصيدة أي أشق يسويه عقلي يا مسكح دينه سوى وش خي سوي أبو ربو بالك يا ريا أبو ربو بالك ولا سود دينا يا أبو ربو بعنت اللي على أرضي كان أبو ربو أدير كان ويا كان إيه دنا وأودش على كان وأودش شيء هاي لكن كافر قلب تيهات هاي هات أنا في عالم دفقان أرجع إسكالاد أنا عالم دفقان دوات كإسكالاد لي حدي أدي أشد لفت جرانو إله محمد قارقا كنت أرتي وابرت الوجود لي رحوين أنت كوسا شاقي إيا أنت الدقنبا إيا ضرت عنت أدقنا قشنكو قشنكو نريقة أنت هذا بوا كوسا شاقي هاي محنكو إري محنكو إري ما المهر من بان كالاد لي وريا إتاب يدرانا لقل ما المهر من بان كلا أنا دفقان أرقا لفت قرير وكوي محوكا سادوليا وسيركي كواد وماما عابيني ما حاسة أنا كاورة لقال سو دولة يا مال أنا كسمعي ميسة الصومالية هين ما سو حاسين الدولة ذا هالشي شيء أنا لحد قبل لحد قبل وابيا كما تبعان أنا عاد كل شيء يا والله يا أخ ويلا شا أيضا كنت تفتي أنا قلنا إعلان أول بأي وإعلان بينا بإعلان وأوفري سنينا كسمعي أنا قعدت يا ذاك سو عرسة لحد قبل إك محي أيتون كنت جرتا كافر كافر جرتا لحد قبل هذا الوالكينية كان نكو تيرسلين اي اي دلائي دها سو دوادا ما اي نطي كان مصر اي امارات يا او بانكي كي انتو تغي مصر ساح اولا وريا نكلا ملاين رب لفارو او اد او ذي تشد انا قد او ذي تشدني وحبا اكو واران اعلا دفقان ارقا وركان ارقو هل كان كالا يأي باسحا في اللا كادي وركاد وابين هذا البلن بروا بين بيا بلن بروا علو وابين أبي أحمد با كتلينا يا أيضا نهوس تقينا لحظة قبل بان رادينا عاصمة بالكا كسما يسرينا
أو والله أنعكت كنت مجتة أو والله أوانيك إيا أنت نواد إيا نلال أوطن أو وضع عقلك عليك كل قدوة إلى وضع قبار هايدي إري في الله كادي في الله كادي وحكا الصعودة أنا قوى وضع أغنهي سينا بيسور دوا باي في الله كادي وحكا الصعودة أنا قوى وضع أغنهي عقلي معنا إذا كسوين ضدني معنا إذا كسوين عدا ولا ريحانا إذا كسوينين نبات إيا نولا الله الله أغار صدو إما أغار سنكرتان قوف عدوك دمتانا قوف عدوك دمتانا قوف البمالين تيسا أجشي سأجل الله كدري بيو والله أجشي سا أجل الله كدري بيو قوف البواق لمانا يا مالين بوك لمانا يا لكن أليك محالة إذا كربا عقلي إيا ضدني ما سالم الله إما هذا وعكافر قلبك كأوري كأوري واي كب كسمع كأوري واي كافر قلبك كأوري أن إسوا ذا ويدينو أغلقهم حوية أرد فجأة أرجع وريا هذا كان إسكت من كان نكتك وقول كوي شلا لفت جرانه أدو أتصاد دارتي بعد كم مدي كوسيته مدي كوسيته أبشروا شلنا إبي وحده جاي وأول تيرنا أنا ودم بأ ولا أركيني عدنا ساعة كات صار لك شيء إن أت وحكوا بقى من سيد إن أت محي أي تاني كافر قلبنا قدوله أي أي مري هدانا هذا الكاس هذا هذا السياسة دم بعد دا أبشر أو شو قش قروفة بوا مرة ذا كتير ناي كم تشرته أي أي مري الله يا برلمان كتشوغ الشيطان مدابي إحر سيادة سحر كاوة تآمن الفرار نوقضو أو تبن وتشلي يا قضية شعب وحيلاتها كافر قلبها وحكا هذه لفت الجرير وبرت اللي تشوغ عدي لقوصة ضعفو الله إلهي يا كذا دبي قول حبسك وضكر كان أرو نري هدو يا حبسك ورد أي أي ونري إنت بياك إنت كنت البتد أن دام الناتش لقبل وقت قاس صومالي من إذا إنت بياك باتاي أدن من ناتش ده دمنتش هل هو ياعو معلم ده حوينا سيد الله سي وده أدي سوا على قطور هاي سادين تأكوش يا جاي حرقة بس أنت كنت سنتين أدر سادين تأسوا ما تعرف كرتان ده إذا ما هذا حرام حس إيا قرقر إيا دوفان أنت برا وط والله أكرنا الله صفر أو بالله أما قاعد قالوا هذا وده بحرينا هاي ساك أني وسير كي كواد مجا عبوي وقول لي كافر قلبي بنتجيا مركز صلاة الجرا وحلقو قرعنا يا أو أضيع سادي أي كذب بيا وحلقو قرعنا يا وريا وريا وحتى هذا عن إذن إمادو عن إذن إمادو كقرع عن إذن إمادو محاسة داري سان وسير كي كواد ما سمعين محاسة داري رب لفارق عجاكو أهاد رب لمركو وعريمها كافر قلبي وكاد ليه أول قل مدوق دجان كيسية دج ما ذي سوي سلم هل مكوجة ضل يرد هذا سلم هل مكوجة محاب كافر قلبيات كأوري مو بيجي لجدا يلا رب على تأمينه يي أول عشاقي حسن عقلي عن أي قبيل الله إنه اسكدر الله إيمان ما يه على الوسير كي كواد مجعابه كاد أدو نصيحة دو يكون مجعابه لكن لحد قبل وبيه كمان دمعان لحد قبل وبيه كمان دمعان كي ياتي اتشاق واجي هراء اديك ابا كفير سنة ايو كو يورينا ايو حطب الديارات كو بمقرين ايه محاق اقع الويس مالكي ديارو بمقرين ايه محاق اقع الويس الماء قد مركي ساكسا لو سيحين ايه محاق اقع الويس عبد الرحمن عبد الشكور ايبا يا ايو قد دريد جرائد واهر الله قاتل انتو صادقي با الهي افرت اقاسن روبكا كيانا ميل والبواء اذا كاقا ادقنا تويتر كان اذا كاقا ادقنا او سوشل ميد سوشل ميد يو طن نبط ايو نول الباكو دا ادق كورني هيرو كبي قيق مركات اسكو دا تقنو ولا كينج عن وضن هاي او والله اه ويلال ايه قبنو قولو ماذا يضا ويلال سيادة قروح دا بدن لي قبلها يا قروح إذا بضلي كل جان مركان سوشيال ميديا صو إذا قلنا وده هيرو كينج آه وضلنا قد يتصام على إني ما جي أنا وحكي لك هذا لكن كان يعتقد وائل هذا صو وراكي أو وائل دقينا يا إتوبيا كان وائل جديد يا عقلك تعس الله شيء جو في الله كادي
في لكاري دم كسي اسمك دم كسي وقال يا طبعاً بقى قلت مالك استعدان قال موشنك يقوى بناك وضد في الفرعون وايقو كاريا وحبها ترينين أفر سنة إلى الدولة ده كنت ما تعرف كنت صيا إسكت دبا وراك سيدي مص ما اللي قد لي والله أنا جا سياسي كوا أديك الدبا ده كاجت ترى في الله في الله في الله كعاد كوا جو حريصن والله مرك إيه أنا جا نقطنا أنا جا ككوالتي بدن كده سياسي سن عاوا واحد كوا على الشن جوري جي جت أحد يسأله تشوفه بل إيه ست مني يا أيها تحد هذا أيها تحد هذا ورك أي كشة كيستان أقسم بالله كوا أيها لا تكيسنا يا سوق الدنيا أيه الدار رئيس الوزراء كانوا ماشي بالغو نفريا ورا وما دقائق كانوا مكاني كانوا كفر قلب الفشل بقى قطع ساسات فشل قطع بين محي قبل بيرني كبار ما كايم ده بين محي قبل نكي وحيد ربارة ما كايم ده ماشي زلوق سع الله هاي على الربع سمع الساقة سوشيال ميديا نقول ذا كذا وعلى سو وذا كذا أنا قد نوى وذا أجناي في لك هذه وحكي سعنا وذا أجناي أدر هلا تقاتيو لفت الجرا وحبي يا لود ربان تمانين هلا تقاتيو قار قارو أدا إنا أدر كان وقصة ولا أبشر بقاري وحب الله لفت الجرا سعد بدها وجد قال إن أنا كل صع ده وأنا كل أجا هيا وحبها كوا حس مني أدين كان الله إذا قصة ده أدي كدفاع جلا لكن كافر قلبت وهي حتى كرسوا مع الوين أطن أنت كتر الأكتاي أدر ويسقط تجينا وأنا علنينا والله إيمان قبلنا كافر كالبيت كتي منا إيسان حمر بركة كنا قرين أنا قل مذكى إيمنا أنا كنا قرين قبل ذا الكله مرة بعد بعد ذكوا قلنا يا مرة بعد بركة بعد ما خلص بركة عدد إيش بالك كجلس أنت كتي مدين صارك كاية ولا أنت كتي لمبركون تنا كاية أنت كتي بوحك كاية بعشي بعشي كاية أنت كتي بعدهر كاية أنت كتي أنت كاية واي محدي ذي قبر تراده انت صافر استقدر وهبر يرواق السلام قبر انت صافر ستة تراده قال مذيب بان كائم من محل لوين قبر تلاهر الشباب الله كائم من محل لوين محدي ذي كله قد محكا وذا كيري لما نركنتن ايو مركا ايو ايو محكا وذا كيري محالا والله ماذا دولار انت لاصية لو يرادة ريرينا كوكعة كركا كورونا كركا كورونا وحيو قد السيئي بركة عياسة كافر قلبات يكيمت خاصتا خاصنا واحا معمولنا يا أيجي باساء معمولنا يا ساء معمولنا يا أوغضا هبرتو أرداي ساواء أيجي المدوغي كتيمت أوضاق أرداي يا هل شبالو كيمت كل يقدر الشبابي كي يالا أرداي أمرك كرنو كرنو وحيو كيان كافر قلبات إنو كيمت انتاك كويتا دين سوراك كوي انتاك كويتا بار ديراك كوي بايد نباك كوي بورا كباك كوي لمبركون تناك كوي هيا وعك كوي معيت سلام بودك كوي هاي واي واي هي واي واي كبرت راضي الصدي ذاك كله قال مدق بان كايمد محل لو جواي كبرت راضي يرسل الله كايمد محل لو جواي تيا الربامية مرك كبدي كامم كل جو فوري كبدي انت صبر كعلي يروى صبر كعدين حلا هذا اللي قلناه من كنا نقوله منا قرضك وقرته شف كشف سي ميا الربا والدي دي صح ساكي والدي دي دولة ديادي تكتي وعندها نوفرتي أنا قد نواه والدي دي قبر دنبقين عن هبانكي مد على الله وصع انتو وصع فكذا وصلي لها بدك بدك ها ها بدك هي يا وحل قلايا هبانكي قبر دي ساوي شفتها حمق ليسا ايو انا ساد اي بيركا يا روري نايا ها بدك بدك نايا ها بدك يا براي بد إذن لا عروض البير كل إذا كنت في براي بد إذن لا عروض البير كل إذا كنت في ما فضى أيلا كنت جرتوا جوانا وقول نور إيسا أو أقول ياسن بعد أرك ياسن لا نايا ها بدك نايا ها بدك بيرك قشو ما فضى أنا ما فضى وما إذا ما أقرا نايا قاعدة وقاعدة إيسا بدك بكل أرض شوف هيا ما تيجي على ربع مرك ما تيجي على ربع الله صعدة والكافر قلبيد واحد تشطي لحدة قبل لحدة قبل إيه صوماليا كنت على إلا كسمايو أنا أقسم بالله العظيم شقال لو قلت له حاني تبيان كنت ديدايا كياتي هذا دكو وذا تاني أنا قلت تبيان شق اللي قروا ورالكي
والله أو بالله ويل إثيوبيان أنا كبر إثيوبيان ما يقدر بعد تمر كي كعور تمد إلى يسكع جتك لكن كان سوا حلقة ويجتك يا يكن عرب كأب كان عرب كوا يجتك يا لكن إثيوبيان كون سمال يجت قاقينين أبي أحمد وأبي نادر كي هذا كوا عبد وضد تان تكره عبد وضد تان تكره هو يدس يا أبيس ألا حدا ما يبغى وضد تان أنا كوا عبد ناقوا صامالي صامالي بشي انا ربطك هو وديده سوو جوجا ما waxa maqlay saabati subaxi imaanaysa illa hala budkin ugu laqsiya budka darq markaasa subaxi markay tibaa darnaabti kaam ka xukuntay waxa laado xaraya soo dhacay weyn adeerkad kan soo dhacay ogta budka markii la laawaad way ogta iyada la og yeesan karo ka ina la leedak markaasa waxa laado xala maxaa lagu yiri islaamti ya soor day si gabartay xala waa la xoog budka ho ala yiri gabartay xala waa la xoog ma la xoog waa raadinayna waa daba gal cid daba galaysa male karka in laga jabiya la raba ma maqlan jirtay hebel waa la kar jabiya karka in laga jabiya la raba haye abshiro ii adaga xuma jawaari ah ayagoo waxaas dadkoodu ay soo mareen ogiin baa waxa lagu leeyahay wariyaha xasan sheekh baqso bay taba waa inaad tunka ku soo qabataa odaga bay dhaba jago inaad tunka soo qabataa siyaasi caraysan oo duuflaal ah gabdhooda la yidhaahdo habeenkii hooya budka budka ho kanaya budka ho ayago og markaasuu fila kaadi inta ka daba mareen baa waxaa lagu qancinaya waryaa lafta garama uqsuma billaahi alcadiim waa meesha lagugu kawaanaya oo wallaahi oo billaahi ah fila kaadi wararka nusac nusac baan ogeeraa oo wallaahi ah wixii socdaya dhan waad eegaya ninka ayadoo labaatanka masquulaad inka badan ay ku taalla filada ay ku dhex taallay derbiga ku kaadinayay fila kaadi haye fila kaadi wallaahi infermashinka iyo wararka dhan ay ku dhaqaaqdo anaa bartaa joogaa la socdaa la ii soo sheega aal yidhahda lafta gareen taasaa lala damacsanyahay u sheeg because meeshaan waa social media waagii oroo tiifiya inta la istaago u tiifiga igata ku dhaaya maanoo lacagaa lagu siiyo wiilka xataa facebooka iskale xataa nabad iyo nolol ooyadee la iga qaada waa nabad iyo nolol si wuxuu yiri xaraarad xaraabaysigeedaa saaban jeclaa yiri xaraabaysigeysa social media markuu cirkaa bal u yiraadu yiri anigu waa iidayda nabad iyo nolol weeye asna ma farmaajaa sicir soo siiye mase budka ho baa la yiri budka ho balaaya beerka idin dhaaftay waa ummad ayada dhan ayada isku maqan oo la rabo ummadaha in la isku mashquuliyo subaxa saakaya waa soo jeednaa cid cid lagu mashquulinayo ma jirto shaydaan madaabe iyo baraaki iyo saransar iyo aamina fara dhuuqdo absir cambaqraafow wallaahi oo billaahi oo tallaahi inaan cidna wax ka qoraynanin iyo odaga jawaari ah musquula dhaqanaar waay musquulayada dhaqe شريف توك شريف سكين توك ويكين شاقة حسن وداي جاية أتى ويكين شاقة لفت الجيران ميلين هديها كوادم لبعت الدولة داكية هاي الله ما وضع يكور لفت الجيران وا كينج كينج وي وهي أب أو كمان دين دين كافر جبلان أنت لا دقيني بان أدر ساكي أما قولي إنتي وضينا واسو حرينا مراكيب نحول أي كان يرى ليس مراكيب نحول أه وحي رى ليس مراكيب ملاي أه إلا حد يبضى يضا كبح إلى أضح هاي صبح إلهي كان موحا سبع يا نين عدانا ما الله صحيح أدر حمر تاضا تحفر ليه وانا لطشا إيه دقاتي الدولة دا أريد توك حمو الضبط نلفو إلا تليانيه إلا قميستي سو شقيني وحوي ديميه kulliga tuugay ahaayeen ilaa waagii soobay adduunka ugu nabcanaayeen odaga soobaa allah u naxariista waa nabcanaay odaga xuma gafur cadda ah buuraka kay ila buuraka kay sharif sakiin hadda tira xaggee ka kooyda meel ka kooy ma yaqaani waa anigu reer abtigaya cadbay dhawaa ka kooy inaa abti abtigaya bay dhawaa beerkaaga bac ku qaata habarta xuma aamina fara dhuuqa ee sala saa isuukaa nabsaysa saa isuukaa nabsaysay oo meelaad oga kaadida weyday oo saa isuukaa nabsaysay saaka ogow filla kaadi naagaa filida kaarooyinka ah ee ku jiray kawkata
داعد دبالي صدتك وحكسوا مع ملاي كوكتا أنا وحريقة مجرين والله يبان كنت نارتي ويلك يعني إيه قبطة إيه يعني سياسة دكوكا لقاخسن كما عبريو تولد دو داي دول صدا وحريقة مجرين أنا طيدا دوليا طيدا بان لانتيرا لانتيرا دلاي وقاه أذيرك يمكا دا أذيرك راع كما عايا كما نعفل قادي لكن سياسة ديسة واكا سهرج أذيرك أي إيعب مدنا مالي لكن سياسة ديسان كسهر تشيدا تو أدك أدك أدير كن أوي والكيجي إيه قبضة يدبان كوكالا تقاقنا لما إسبي أن كوكالانا تمقراطية تقول جيجي كسوك بالعبطة هيا أنا محانا أنا هنا اللفتة قرين إيه إنا فرماج وإنا إيه محمد عبد الله حبيب الملايينك إيه وحان آي نكا ليرا هذا إيه اللفتة قرين والله انتو ذا كلا علي كما سوينا ساكي هاي ستا علي كما سوينا ايا قار قار لقبا الله برا واجي هر ايتري مالكا الما اذا رضان قطقان لولا داري كشميان نينكا ماشا كبي ايتري لفتا قرام بو اها حتى قار نعم قوا انشيك انا حمر تشغر واسيكي انا انت تشغر واسيكي وعلى يان لقوه ساسي وريا في اللقاضي وحكا الصعدة وبرنامج كاس أيوة أيوة إنما أدير أه قال مذك هدا إسكو بع بع صنايان هير شبيلا هدا إسكو بع بع صنايان لفت الجيران وأدقوا إحنا كام قال وحا وح كاجري لحد الجبل أفجوا يا أبو سكي سكر نفسي والله ما علم دوت قبنا كوك جدا ضيني لكوك جدا حورا كوك جدا وحد لمبر كنتم أنا وح كبدور ناي لنا حورا أو والله أه هبل دوت كعلى يعني اللي ده ده نرتي ويان شن سنة أنا أركين بابن أركينا عبسيدا نسوى ذي تري إلهي بيقول حسابا تاي والله أو بالله أو طلعي قبل دي تشوك تأف كذا إيه قصو الشكتي تكتي هاي ميلا تفشل كذا كس عطيت عصن شي قوة أيضا أنو إهل نما كوما إترا كوما ديدن لكن سياسة عام برنان كاسان أنو قتاقنا أنا جاي كبطل يدي بابا كلا تاجن إيه ويل كيجي الماي جي أنا جا حق أكل تاجن سياسة دي أدير كن مركل لأن أدير كن قرطة هاي است أدير كن لكن أنا أدير كن سياسة دو جو سور كيرا عيبنا ما عن وده ما لأن هرو تجمع لغبرتي أيه جو حتى واي قنا لوجا وارن تاي كلين وارن تاي كلين أيه بولس جا يجا كلا كيدا ما أنا سامري الله يسكت دلا يا ما أنا ماشان قفل بما بدي يسوطا حانكو إري بربي حانكو إري ها بدك ها ها بدك ها بدك ها ما بدها قادي كراي كلها لها قواني مسكين تاعي كاما انت الغصو حريستي او نلوين الدورة دولاي تسال الله بحري باوي حالي نايا هو بدك بدك ها نايا على الله قص باوي حالي نايا هو بدك واربد مرة بي اقد داي واربد مرة بي اقد داي متاسال الله وضيينا ummad islaam ee aan nimo wada yeeli karna wariyaha lafta gareeno ilaah wuxuu igu ogeey intaas oo nin aan soo sheegay baabartan ku jirtee ka daymara oo sida itoobiyaanka ku yiraahdeen aqal galka soo ma gali kartid jubla baasi kofur ya say itoobiyaanka u yiraahdeen wariyaha ugu dhaqaaj dikara gabdhaha ee bidkooda ka dhacdo adnaa lagu soo dadaamiyo أدون كنا أدون كنا إرتادة طماي وقوم بالويري نما كي شرع أد أتاقنا إكو أتاقنا إما لغة لحدا لوايي باساك أدقي وعيكو ملديان إن قرسي لغو قدر لغو كيرو يا حدا الكافر قلبيد آدا سوقبر مسيداس مسيداس في الكادي يلد احتاجين مسيداس حسن شيخ حسن شيخ هكي أنا وسير كي كوات رئيس الوزراء ما كان كرتيد حلد بعنا بدر وايستا حلد بعنا بدر الروج عدادا أسرع كان عذر لما كيريو كل جود أنت ضدرت نجاح جو مقلص كافر قلبك كسيو تشيد إيه أنت كافر قلبك كسيو تشيد عذر إن دايو قصع كشنطة ويلي الله يسكب بع بع صدا واحد ضرو ويلي الله يسكب بع بع صدا واحد ضرو سومالي وين دارات در هوية يا
باشا شرير ويلي باشا شرير حمر قبي قوي حد السكوت تقعنا لحظة ضبل هاي ها إيري انت يا ضبا واحد يسقط تقينا هذا الاوتوماتيك اللي واحد يسقط تقينا كوفر قلب لحظه قبلنا ولا صوبنا يا او والله اه اكونا ولا فريا نمك اقويانا اه يا نبض يا نورا لكم مقن عيدا بار حول لا يدي ويديري دوله نمد دقاتيا انيك ني واخر اكس باير نقضه وحلاها كوور وراغني حسن شيقو ايه رئيس وسيركي كوات كيسو ويل كاغا الله كدغا كان ومواطن صومالي ومواطن صوماليات ويل كاغا مكان لكن ربل با ربل فاروق هبل انا الى الشري هبل هيا انا الى الشرتي هبل كلا انا الى السعودي هبل هيا كلا انا الى السعودي عقلك واديدي اسكو اسمي بارين كان مالي بان اسكو اسمي اين ويل شكولا شقيا والله كوا وحي دين الى فرماتشا وحن اوغا عروني كوي كوي بروتوكول كتشوغي أنا قاعد أسمعنا الدولة دي ما مركان قط والله أسمع صعب كوا في الله كان عاود نحكيه قالي أو والله أو بالله أه وحن أجا عراني أن فرماتج أجا تجني فرماتج مواد الصومالي أه أو بيو الصومالي أو هاي أو الدولة دي ما ده شيء سياسة ده الله لدرج على يقيني كوا بروتوكول كتشوغا ضفعتي ضفعتو بنشيو إلى فرماتج بروتوكول كأوفن دي بان أجا تجني لكن دلكو ماشي وكل صعده فرعية وحصها معهن لكن محي محيين حس بقدم كسي في اللكادي اي نحفر ديان هيا في اللكادي هو نحفر ديان بأفكو ده كاقا شيقي اياقا نحدو ده يسو تبي ان آلا دفقان ارقا لغلاد للفت قرين ان اي وضو اي أو وضان صدع الى حلدبان اي وصر رئيس بارلمان قرفان لغلا ياشا إن أي ولان إن جواري ووضو إنو ولا شريف سكين ووضو إنو ولا إيشاق محي أي طوري شنطنين أو بارلمانك كنترتو إدي ساعة إن أي ولان والله أو بالله وحال لغسو نحتبية في الله في الله كوك عادي نحدي دا والله لغاك يوم أو بالله لغاك يوم داد مهنتي مودان لفتا قرأي ويدي أعلا دفقان أرقا ملغالة دي إلا درادو أنا والو قدي وعلا إيشا تبيني سياسي أرقا إيا أيها مركز مقتنع أنا بسياسي ونو صحك صحيحة أو نظيفة برتا الله صوفري السنة يعني واجان شيء غينا حدر ما هين مركي لا لفت جرام بقى اللي قدوله محل قدوله يا إذا البقبل بقى إلى هيد تيجي تدك قبل لا الله كو حصلا نيكا ساكي قل مدو كل شيء نيكا كافر قلب أنت قلنا شيء ساكي قل مدو أنت سادح استعمل نيكا لا أنا ما مولاي هي قل مدو قال لا يا نيكا ساكي كافر قلب قلنا شيء أنت تجهز شبه لما نيكا لا أنا مولاي توغا توغا بشي ويا رياس توغا وصحيح رياس او بلاكي ووي او سرسرك ووي او سيدان مدراء ووي او عرفت عامل فرد وخلا كتفت او كبي قد ايكو ذا تراوات توغاين توغاين داي هالكاس انا كان ايدين فبيا اما عالب دفقان ارقا كاضل اما التليفون كل واحد الله حسن واق وريري واروحان ايقاد داي لقاد دا اما يقل قال ما قال يوضطه عندك مساك صو إمارات إيه مساري ما وضطان أو إثيوبيان إيه إسكوير قصة إيه عرب إسكوير قصة صو نما إنا كين أنا أنا إثيوبيان كراعينا بقصة سجى ورال كي أه هذا عي إثيوبيان ومدو أنا أسمر كاس مدب كاس كل حدا بدر على هاي استأصل مدب كاس إلى لي هيا هذا عمرك هذا عمرك بوتكان ما آماو بوتكان آن ما آماو بوتكان آن ما آماو مالا إسكو قرصان أيو بوتكان مرابو بيرتان لقوة يأي بيان لقضا يمرابو كوفر قلبات ساكا إلمي هذا إسكال بي قدريران إسكال كي قدريران لقا قبت مرابو شحش علي واكو السلام أباي بالك بي مالا فقارسية سو معلم نبي محمد ولم بساك ويسو إيجيس وحبا قبل الله يا اللي آدم عن شلي أنا وكدي جاي الله حتى الله والله والله يسكدري بكوس بولا سيجو دابا أبا دتك عن يسكدرنو ساك ولا سو ودا شيء ده شي قيرين ده فراي يقلنا كلا اللي وذي ساك إد إد إنك فرك جلس وقل الملك محاك صا أوري لفت قرين أبدلان كسا أروي محاك صا
أنا لفت الجرين أو كسر أوري وياي نك جبلان توجي أجد هاي جي يدحش يد الدوفيني مع كسر أوري إن لفت الجرين أو قارقار يم دابك يعني كم سوينا كأوري وياي حك أوري بتكن عن ما أماو بتكن عن ما أماو ها بتك نا بتك ها بتك ما يا مرة بو عقلكو عقلكو مالو سنترين يعني لا حورين أدر أبي أحمد بعد بدل الله لقليا ساعة كنا واقطة واقية أبي أحمد هيا إتوبيا إيه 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 مصاري إس عير سريسة أنا كو ساعة كسوة ساعة كيا كرك يا كم كنت قال لمن عاوز كل لقو بردات دبي أنا كمان نقني ما أتصل هذا وأروح حكاية نجي سن مية صادق قاتش صادق قاتش نوان كي سلا على الشباب وياي بعد ما سو لا تشوك تاعي كل سجع ما يحل دبان كأنا واقص صوتك تاعي صع بل إذا أطع أن أجاني فادي ياسين مركو تشوكي باي ما هو حكد عوان السعودي كس ما يو على دعو كد عنا وان السعودي بدلاً ما سو قدام بيس هو على دعو وان السعودي دولة نيمو دو سو داد تشي هيا أدينا هادير اتاك واحد لدين كافر قلبت هلا الدورو هلا الدورو كافر قلبت إتو وحارة إيدي سويري إمارات كي يا وحارة إيدي سويري مصاري دي ساك عقلك يا جونا واحد دي دي والله أو بالله عرب إيه مكة إتوبيا إسقاب سطرة والله إتوبيا كان أويل لنا يا أو بالله إتوبيا كان أويل لنا يا حياة جلاني عرب عرب صوتان نو كم بقول قبضات إنت لا نو فيي عطا ضي ذا بيع لبيع ما هي حكوا فلايا عرب عرب ما هي هاي سا عرب قرح للدين بق يبع وحنا مية إمارة ناس دعنا هذا إتوبيا بان راعنا أو والله يوح على حيرة يا أفجو يا الحيرة يا إمدي ناشن تاع هيا حارق إيه كان الدولة الشيء اسمع صنع يا إسردان كي لو ديبو وحي لو ديبا كنا إراعينا يا قنسير مئي أبي أحمد بان أطماتيق الأراعي وانا أراع صنع أذير ودن كاقان ها إيقان نبط قلان شلكو كالتشوقن ما فرق فرق ليدين هيي إيربار كبال الحيران هيا أنا كبا إتكب نافي كرتان نبط يلالا ملوان لبط يلالا أفر تحبوه مقالة مقتشة جوكتك ليه معهم سومالي وين أضافات دونو دا جوكتر نووي نبط إيه نولل أنك السوشيال ميديا كتير أنا واحد الحن أنا أديك وايدي كددني ما بضنحي سوشيال ميديا نبط إيه نولل شي كتير تاو أنا واحد الحن أنا أديك وايدي كددني ما بضنح ويلاسا إيه قبلها كتير ددني مضى إيه كوالتيغ إليين قراني ما سوماليات بي ودان ساكا قبان عرب أنو قن ميوه انتان كتغو ميد انيق افريكان الى اه كياتنا بقى عبو بناك كودا عيا مركو اركو ابي احمد مركي اركان كي كسما يا توغنا اساقع بحيا ايا كياتيجي ليح قبل ايا محاكودا يا حسن حسن محاكودا اي والله او بالله بولا الى كاتوران ما هاني أنا ياسم ماسف يا إني بوركات وران معان وتأويل يا ولا البوايا إني سنترك كل السجن ترى أنت إلقا ترى أنت إلقا أو أي كل السجان كوري هذا وهاير حالة تجي مذا قرك على توران معان ساك الصبح يدي على السوشيال ميديا لفرن معان ورك اللي بيخس عاوة والله حد داس الدار أبعد ما دحت في اللكوك هذا حد دار الدار أبعده والله أو بالله أو طلعي ورك تفطر بك إيمانية وتم إيمانك الله يقع هذا هيا نبدي النور لا كل حشرته في اللك هذه ما ها إيدين هارا مرك ما ها إيدين هارا إيدي يا لمرك يا سحر كاي دتك سيسا سحر كاي دتك سيسا ما سحرنين أنا الحمد لله رب العالمين أنا قاعد لبسنه وذا قروح ذا بضنله مر كان سوق لي إنه دت كل كذا لقى وذا صب كان كروه أكو وما تحقد عن عنينه نظيف وذا أه إنا فرما كم يا ساكت تجوا أنا قد نحق حالنا وذا صيا نبض ينور صار قلنا محالنا قلنا على وشي نتكود فعتين على ليه نتكود فعتين أنا وسمع إنه
قرني من أدق على مينا لحد الجوال بعلى إسيا مركز إلهي بع كل طاقة إربرة عالمي أنت اللي قد يسوع أو الدنيا أنت اللي قد تاجو بعد ذلك شقده قصة عن السائد كنا أثرتين السنة لفلاخ صدى والله يسكون صار نقل وحنا الدنيا ده ما كان هيا أفجوا يا أنت يكتر أفجوا يا أنت غصو قنطان على الحبس بعد رب ساسا سعودي أنت الله حيرانيا قريب هذا البرلمان كأدو كبقدي قالوا قيري نبض يا نلا لا برلمان ككل عقبضا وسحر للصادر اللي قيري نقاش لكن لفت الجرين هكان نبض قلو يا كفر قلبيت أفرت قفات إيه أدو أدو ذا تيد إيه برلمان ككل شرتنا أيه ويا بقينا محيير أبان دوي أبان دوي دو قد بدينا محيير أرورة ها أرورة وحمد ده أري ودت كأويري برلمان كدم أري ويري برلمان كوين شجع أرورة ها أرورة أرورة شيدان بدابة سحر رارة هل كان سحر سيء وقول رين عليه سحر رضا هل كان كاسا حرسي أقوى ذا حرينهم حبرت قدي شبا بساك هقدر وأرديسا وعينا كافر قلب بيت دارنا وعينا كافر قلب بيت دارنا وعينا كافر قلب بيت لعادة ملح ويني ما علبة ماشي جبت اسكون مقيق دا كافر قلب بيت والله بعدين أفسه وقلني نيني أرد هل شوي لاد أطاي حل دماغ أطاي كاكين ور حل دماغ باب أطاي كاكين أدي سي سي أيو تل... أيو تأروري جي هل شوي لاد جي معلنا تيم سر السر عن نايتين سر السر سر السر سرق لا يدي كسير معلنا واحد كلا تيم سي سي وانقص وش عصاري سا أرد هير شبيلة كسر شيء داني يا هير شبيلة جد دولد جد دولد هير شبيلة وعد الله عدم كافر قلب إل عدم سارين إل بل بحيو أرد يا صار نقطة أنا ما أعرف فرس كنا معنا محاوضة محاوضة أيدي آمن مروكسته دب عسيك ربحيان قدي شرارة إي آمن مروكسته دب إي بسينة كرب إله يبان كود نارت ناقا سياسيين تلقوشي يقيو إله يبان كود نارت إله بان كود نارت يمد أدهال حبا ويدينة سي إله ودي كتر تربيو ربيو إيمان كصادقا إيه قدوان ناقا سائشة مركا فرت وقلقلي مالي والسعودان إيه مالي كالسعودان أنقروه نوام حي نوام حي مركان إله مايا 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 وهي صعبة عرايا برايا اللي إذيك كان ميل الله عرايا إيا ميلي السعودان إيا ميلي كالسعودان حق لا لقو عبدان كنا عطي وفامي وان حبر والبقو عيكولا لابرت كلام ماي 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 أيا ذا وحا مدى برنج بايسا إن أيا ذو أيتاد مدى عاق حمانت رفعتك بيبك قللك كتيرة مع ذا البائد القطال وحد سياسيين ونقطان يا أدك بقى إلهي بان كنا عطيف والحمد وضا وعطك يا بيسا حابر وما عبرتك كريك أرديسا انت اللي بنا صوضة كيش الصائس وقرع هذا بف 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 كسيسو مركا صوحة لدى وحانو حقيه كنو لان ترين والوحا كانو حقيه كنو لان ترين والله مركا سي مر الله عليا مركا عدك كو أركان جبي قدوة وده سرالي إلا وضاد ميدات سرالي انت أقور تد اي كتر تنا إيمانك إيقا قال الله إليه قبر قيمة له أو شرف له بطولة قبل لانك أركو إسكو قصر لي سوري المقال فيوك عداء إيالك حافظ داء والله مركا ميل وقلت تكتد انتكو صور تقو هل كاسو كان كاسو جيسو تقو لبدا دول قودي سسارة تقو كو شعطي رأينا سعى وده شعطي رأي سنة سنة عاد إسلاد عايبا مسؤول دولي يداد بدكو آمن إيسا إيا قبل حليمة يري الله لا حلي ما يرينا وكالة أرك بين وعلم الشيطان حبر وها برتك لا يكبروا متى الله لا يقبل ناس قبل حلي ما يرينا سيرة كنسة أن في الكوكا هذه ما أنت أن يسقون نمت أنا قلت لو قبل قطع أيده نبى يصير أقولين أنا ويدي إري شو حلي ما يرينا مير سترها ماشي أن يسقصر عنا مواطنة صومالي أو بيور أوي إما يصير أقوله والله ما أنت ضيق تقارنه ما أنت سبين كسم الله صار لذا قبر صومالي يدني ما إيه الشيء كيسنيس إيه بطولة الله بدل لغات أنت سا أسلم مدي مركز ناس ما يسي
أو كار أرجع نقد التقف قبل هذا كان لبنتي سوال السيا يا أمن إيراني واقع السوت لكن وحان ديدي وحان ديدي هتر غير مقال ما أهم لكن وحان ديدي أنا قلت هيدا مركان كادلني وحان كد ديدي قف قبل هذا كا إيه ولا لك أدل عشتي أنا أدوح لعنتي لقمة فارر لقمة أنا مقنعت وحان وديدي حاسدني ماذا كديدي أنا والله افتقرين ربا بان والله اتقي مركز واحد ترباكو قيها آذن سرن سر مربتا نانو آذن سرن سر مراوحي ارتحبط عن بضع إلا إغصره ميا مؤقي ناس سرن سر مربا إغطق بانكوري بلايا سرن سوريسي واغنب عايبة سرن سر واقع سالن عايبة حبرتو سكستار ديليل أوداقي ودي تنلبات نكي ودي إلا افتقرين أها أي وردي أياد ودي دي أي تري والله شقينا يا قفك قفك سهير يدي سعونها أه أنا والله ما تصوان نعبة هبين كي مركي ما أي توك تي تام لا باي وحي تري أنا هو أنت يسكن تشيب ده أنا هو أنا هو وحب بضن بان هذي بيي إنو صوب حاصل الشيخ ساكن كو قولست وانك تي شاري شاري أنا غا نقول حيد فرمات عنا وانك تي شاري أنا غا نقول حيد لفتك غرام بان أهي قعنتي سمدك شو توقع نماما قفك قوة عدى ساكا بدي أرقى يلو أعواعد نغنو أو أمد إسلام أدواعد أي لكتان موعد كإن لقو فيها مسواعين لقبه والله أو بالله أو طلع قفك السياسة دلقر إله واك إيقصر قفك وحالير قول إن أوليي دين إسلام إنو قول كله يافيعا داد نمان قول إنو كله يافيعا شن سروبا وحان سوق دي دولة دي إنا فرماتشو مدحويني يحفظ والله أن سوق دي شن سروب والله تبصر انت الهي نف ايداين قولك ارغو هبن كاس ان غلو كو اتيسنيا لفت غرين عاوسه ولا ما تلو والله بانا حق يا حق او دقاقين فينا ابدا ورع سنانيا عاوا سومالين محمد نيغما يقان لكن قرغيسا كوبيا كعبي قرغيسا باي خليفه كوبيا كعبتي هيا خليفه قرغا اولاي هاي بان حبد روتي كعوري مركا ايش كي سيبان عري ساس اي تاينا لبا انطوط ايغا مو اسان قادم وحان كو تاقير مركا قفكا قو انكا وحان ايه دومر كان مهير كاحرة رقنا قول كاحرة دومر كا حدا دومر كنا قول كاحرة ويه مهير كنا واحرة لبا دوا واطا ما انت مركا كما وعوي عنك وافكان شري ان هبل كدوليي ساك ميل لو غمر لي حنكر وا ان هبل كيغا كدنتا حدو دنتا حتى وا ان راعا هبل ارادا ساكي في لاكادي انو مبدا وا اوغا سورجيدا لكن قرني ما سومالياد اني داوا اما ديباته غارتا وا كسورجيدا مقالده مقدسو دب انو غارا وا كسورجيدا مقالده مقدسو هويدا دغن اني ديباته ترسات وا كسورجيدا إبكاد وإبكايغا وهو يصو ماليات أنا وحار أهي هو يصو ماليات لكن براتيقة وكسو تشيدا وكسو كالتشيدنا بخل قربا شاقي تدكا يان لبراك إنن تدكا يان قوقرضا وستو دا وحلا قد دين وردكا هلا داي حسبيغا ما أنت ترالا عيستاو أولا ترين بان للراعي أنا ترين كيسا ما وفولي مانا فولا يه وحال كو شاقي وحال الربع إنو طابتك وحي ماليا إلا سو شقية أو إذا عبد كرن واقعي هبل كالي ماليا إلا سو شقية بلا وهي شقة دي قبو لكن ساك واد دي دني بلا وينا إلا إسكو ديرو ساك واد كوفر قلبات إن دقال لو هذا ساك واد دي دني دولدني نوع رمانا دقات إمارات مكو وضارو مكساسا دولينا يان إتوبيان باهل كان تاقن مصاري مكو وضاها أنا إتوبيا بهل كان إي تاجن والله وسن هبورة كياتي وسن تلعبة وسك قاعد كان إتوبيا والله أركوي ما هذا الصبح ساكية أركو فرق البن بن هذا يا ده حسن شقة وبن بن بضبطية أدر أبي أحمد إلهي إنه كبق موجي وما تو كبق يلا ما أركو أبي أحمد بان الدبده كل ترى وأنا إنا أدر كي مركي الله بهذا وأنا أدر كي كيف نحيد الآن ما بحه وأنا إنا أدر كي حتى واحد قص على ويجا قصص على أبد السبب ما كان دقيا أحمد شيضاء أنا أدرك يا أمان لك والبيا أحمد شيضاء يا أبي أحمد نوادد ولا رأى هيا
أنا هالكاسان بعرس كسر كركرينا يا أدوغنا هالكار إيه مصاريو إمارات سو كركري بل أنت يدم وطايح اللي أقعد مرك هديك هذا دولتني ماذا يلا نوطة قاتية إدينير نبات يلا ريبا لقى أرسلي أي ضريبة أنا ضد مير أنت كو أروتان ساسي إذك أنت كو أروتان أي ضريبة أنا مالت كبحنا للداد النوبيين في لكاني ساس صعدة فرق فرق لمرة بو قال لا تقيني ساك شرى واحد تري وانا عيدا ماذا هذا كسر بحنا صعب بحنا ويحيادو عبد الستي عيدا ماذا قد تشوغا وات تشوغا يعني بقالا لسقوط تجيا أو كافر قلب بقى لسقوط تجيا إله يخلق كل طاعة ورسي ثلاثة يدو يكون شفتو أدوه على بد أجان فجأة جيا أجان دعوة شايو إيه إيه بلو إيه أفر حبا جدال كسر ريع يصير ملايين صومارية باوح الجرب تاجن تاي لفت الجرين أفر إلى ما تكسع سوشيال ميديا واحد وقلت لنا إن عن ضدك وحوي في النه وقمت ترى إن العك السمايو العك ما قاطع أنغو ugu ma jira lacag inaan ka cunay waxaan ugu jiraa qaranimadayda Soomaaliyeed meesha aan ku difaacan kara iyo irdigayga ee nin dambo habeenka cala la u soo dhacaya u san idiin hoobkan inuu san idiin inaan gabadha Soomaaliyeed saas inta loo tuujiyo loogu dhex tuujiyo kaan dhexdiisa ayada umaayay ila inaan la gaarsiin ee dadnimo hadii aad leedihiin filla kaadi waxaad tagtaan waxaadna geysaan Kismaayo taga عري مادو ورورك يا ترى عري مادو اسماعيل برم برا واحد نوصل هبير كوما صار صعده هاي كي كان يكر الدارش عن كجرا إتوبيا كان عرض قاق قود مركي نقطي حق يباور مركي نقطنا إتوبيا لما بركو كوا هاي إمارات بحسا قال مرك هذا كتركي بند بدل لقليا قدر بند بدل لقليا إرتريا بند بدل لقليا إتوبيا بند بدل لقليا هاتي برهانكم سردان كيساك ساكوما يا مهدلوسر او شري عيد مدي صراحة وا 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 دالين يرى دي عيدة كتشرتي ولا عددي سو كيلا امان اساقا هات نحسي حدو بابا امي امي سوم يفورن امي سوم بدا نوت نحيسا بدا بدا نوت نحيا بدا ساكا دولة نما لقا ربا دولة دادا اس هل كان هدا إسكو سوفيري سد إن باقا وحد كلا كلا تل أضا إسكلا بما أنتي إسكو دوبا لفتا قرين إيقا قارسية هيرو تبدا لقا الإتوبية أو والله أه وحا الله شرايو أو الله شرايو أو مدح تويا الله قد شرايو أو رئيس الوسارة لوكي لا يعني وعلفتا قرين سين ميسان أغطورنا كوي أديق أتسود ديستي إسان تفواحش أهانا هل كان يتاقيني أذي ارتقاتي والله أنا جا كرة عصن أو بالله أنا جا كرة عصن أحمد شدة كرة عصن أو أوتوماتيك لكرة عصن أنا كحنا عم بقرا فولي هذا وحنا شاقي مي إيه أضاق حما سحر راء أو شيطان شيطان مدرعة برا هرورة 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 غير برلمانك هرورة برلمانك عروري جا برلمانك جا برلمانك دتك إسوي يا برلمانك هداينا ولا بقينين أو دبادو بيشة أيضا إذا عين دبادو بيشة حتى يصير إذا عين بارلمانك أرولة أتري وير توجا يا فواحشتا وحاليري أنتو سن ليجو كاني ماشين ككويانا وأنا لفت الجيران ماشان كطورة ما ضح بدن وإنه كقللا سلام الله عليك.